السلام علیکم، میں اپݨا اسامہ ملک، سارے یوٹیوب چینل جگہ دے موڈل، جنہاں جنہاں سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارے سبسکرائب کریں، مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ انتہا ݙیکھ سے پیا۔ اچھا بھائی جان، آئے ودے ہیں مرشد کولوں، مہمان کافی زیادہ ہن، زوہیب کھوکھر، کمل لشاری، محسن نقوی۔ محسن نقوی، وقاص بھٹی، اسامہ جگ، تے انوں ودے ہک ٻیا سارا فرحان لنگھا۔ کنوں لنگھا؟ بھائی جان، صحبت تیار تھی ڳئی۔ ماشاءاللہ، وی آئی پی صحبت، مرشد دے کنوارے ہتھاں دی، نال کولڈ ڈرنکس، پیندے وے تے کھاندے وے۔ تے آؤ ساتھ بسم اللہ کٹھے کھا پی گھندے تے کلے کلے کھاندے وی پئے ہیں، پیندے وی پئے ہیں، ٹکا ٹکا کے۔ اے سوچ۔ جیندے وی پئے ہیں۔ اساں شریعام ودے ہیں، جنجواں دا کم نہیں، جگہ کوں کھوتی ݙیوݨا، اے سوچ بس۔ اے وقاص، باقی دی ویڈیو اساں نا گیم وچ وقاص گڑھ پھیر رہا تے میں وی جگ بݨ ڳیا۔ جنجواں۔ ہاں۔ اے میں جگ۔ مڑ اے تے جگ ہے۔ میں جگ ہاں، اللہ نے۔ اے تیکوں کیا؟ کوئی نہیں پتہ تیکوں۔ نہ، میں کوئی ݙسے سی۔ مرشد، پیو دا ناں ݙس۔ پیو دا ناں ݙس۔ خواجہ نظام الدین۔ جگ والا کوئی نہ آکھ نا۔ نظام الدین، جگ۔ جگ۔ ہاں۔ پورا ناں ݙس نا۔ ہاں، تے کے؟ تے پورا ناں ہے۔ بالکل۔ ٹھیک۔ توں جگ بݨ ونڄ، عزت بچاوݨی وی تاں۔ جگ بݨ ونڄ تیکوں میں آہدا پئیں۔ سدھا تھی جا۔ ہاں، توں کیا آہدا پیا ہاویں؟ میں سب خوشی دے سارا ہک بندہ قوم وچ اپݨی قوم ونڄے وٹوئی ہے۔ ونڄے نہیں وٹائی ہے، فخر ہے اپݨی قوم تے، ماݨ ہے، ماݨ۔ سنگت آؤ کھاندے وے۔ لوڈو the game لئی ہے۔ میں تے وقاص ہاسے۔ ہاں نا۔ اے زیبا تے کملا ہن پئے۔ انہاں ݙوہاں کوں ایݙی وی آئی پی کھوتی ݙٹھی سے، ݙٹھا او کیمرہ ݙیکھ کے نہ منہ لکا کے بھڄا ویندے۔ باقی تساں کھیݙدے ودے ہو ساتھ بسم اللہ کٹھے گھن گھندے ہیں۔ جی ہاں، تے کھوتی جو تیݙی ہے پئی، ظاہری ڳل ہے۔ ہاں، تے میݙی ہے تے میں اوندی ݙیکھ بھال کریساں۔ ہاں۔ اساں کوں کما دی چڑھیساں۔ یار، رووݨ والی کوئی ڳل نہیں، جواناں کھوتی آ ویندی رہندی، ٹینشن نہیں گھنی دی رہندی۔ کھوتی بݨی جواناں واسطے تے او۔ Welcome back viewers. کل جتھاں ولاگ اینڈ کیتا ہئی، مطلب پوری ݙیہاڑ گزر ڳئی ہے، مطلب پوری رات گزر ڳئی ہے، ݙیہاڑ ساری گزر ڳئی تقریباً۔ دوبارہ کنٹینیو کریندے پئے ہیں، ٹائم تھیندا پئے 5:30 وڄے دا۔ چھٹی ہے پئی تاں اڄ اساں آکھے کیوں نہ اساں اپݨی نیندر پوری کروں۔ کل وی ساکوں چھٹی ہے، لیکن اساں 8 وڄے اٹھے ودے ہاسے، وت راتی اساں تقریباً 4 وڄے ستے ہیں۔ تے اڄ اساں آکھیا اساں اپݨی نیندر پوری کر کے، نیندر شیندر پوری کر کے ہݨ اساں آئے ٻیٹھے ہیں مرشد کولوں۔ سب توں پہلے ساݙے کولوں کھاݨا آ ڳئے، کھاݨے دے وچ چکن، سوری، چکن پلاؤ ہے پیا تے نال کولڈ ڈرنک ہے۔ مرشد ہے، میں کھاندے وے، تساں آؤ ساتھ بسم اللہ کٹھے کھا گھندے نے، تساں کلے کلے کھاندے پئے ہیں یار۔ جس وار چھٹی ہووے نا، اس وار ولاگ نہیں بݨ سڳدا، جتنی مرضی کوشش کروں بݨاوݨ دی، نہیں بݨدا، کیونکہ رات کوں اساں ہک کلپ بݨا کے ٻہہ ویندے ہیں، گپاں شپاں لیندے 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 ٹائم the پتہ ہی نہیں لڳدا بھئی کتنا زیادہ ٹائم گزر ڳیا۔ ولا جیڑھے ٹائم ݙیہدے تاں اتنا ٹائم تھی ڳیا، ڄلوں یار گھر ڄلوں، گھر ڄلوں۔ اس ٹائم ہوش نہیں ہوندا ولاگ دا کلپ بݨاوݨ واسطے۔ ولا ݙینہہ ایسا چلو جیڑھا چھٹی ہوندی سم گھدا۔ ولا جس ٹائم اٹھدے ہیں اس توں بعد ولاگ اپلوڈ کرݨ the time تھیا کھڑا ہوندا ہے، ولا نہیں بݨ سڳدا۔ لیکن تھوڑا بڑا بݨا بݨو کے، کر کر کے، انہوں ملا ملو کے اساں اپݨا ولاگ تے 5-7 منٹ دا ولاگ کمپلیٹ کر گھندے رہنے ہیں، جیڑھا جیویں کہ سارے یوٹیوبر کریندن۔ باقی کھاݨا شاݨا کھا گھنوں، کوئی ہوسی پروسیجر اڳاں دا ݙکھیسوں انشاءاللہ ضرور تہاکوں۔ تے فی الحال اساں کھاݨا کھا گھنوں۔ یار چاول کھادن، چاول نا تھوڑے دا ہاں تے بار کریندے پئن۔ میں آکھیا یار مرشد چاول نہ کھاندا، میکوں توں فرینچ ٹوسٹ بݨا ݙے۔ اے نارمل غذا ہے پئی، ایندے کھاوݨ تے وی مزہ آندے تے معدے دی مطلب زیادہ نقصان وی نہیں تھیندا، تیزابیت وی نہیں تھیندی۔ ہلکا پھلکا کھاݨا ہے پیا، ڈائٹ واسطے بہتر ہے پیا۔ بھرا تہاݙا انشاءاللہ اڳلے سال توں جم شروع کرݨی سی، تاں وجہ توں میں آکھیا ڈائٹ بہتر ہونی چاہیدی ہے۔ ناشتہ وغیرہ کرݨ توں بعد اساں آئے ہاسے اتھاں مون مارکیٹ، جلال اینڈ سنز سے۔ اتھوں اساں گھنݨا ہے پیری پیری، جیسے کہ اساں ڈیلی ہمیشہ گھنݨ آندے رہنے ہیں۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں واپس۔ ڳالھ کرݨی تہاݙے نال امپورٹنٹ کہ میں نا موبائل چینج کرݨا ہے۔ اگر کسے بھائی کولوں 15 پرو میکس یا 16 پرو ہووے تاں لازمی رابطہ کریسی، جیندی بیٹری ہیلتھ گھٹو گھٹ 95 توں اُتا ہووے۔ پیسے نقد کیش ملسی تے جیندے کول وی ہووے لازمی رابطہ کریسی، جیں سیل کرݨا ہووے۔ ایویں ٻیا کوئی نہ کریسی جیں سیل نہ کرݨا ہووے یا آکھے کہ میرے کہیں دوست کول ہے پیا تے میں پتہ کر کے ݙسینا۔ جیندے کول موجود ہے اس ٹائم، ݙیہاڑ ݙو دے اندر اندر میں چینج کرݨا ہے، جیندے کول ہووے میکوں لازمی ݙسیسی۔ اس ٹائم اساں ودے ہیں گلشن اقبال پارک دے بالکل سامݨے۔ نکلے آ ڳئے اساں موبائلاں والی مارکیٹ دے وچ۔ بھئی وزٹ تے کرو، موبائل شوبائل جیڑھا اساں گھنݨے، ݙیکھو مارکیٹ دے وچ اوندا کیا ریٹ چلدا پئے تے ساݙی رینج دے وچ آندا ہے نہیں آندا۔ ویسے تے جیڑھے میں آن لائن ریسرچ وغیرہ کیتی ہے، اوندے اتے تے سارے میݙے رینج دے مطابق ہن پئے، جیڑھے جیڑھے میں گھنن، اتھاں وی ہک واری پتہ کر گھندے ہیں تے اتھاں کیا سین بݨدے۔ آیا سے اتھاں اساں وسیم بھائی کول، وقاص دے محلے دار ہن پئے، انہاں کوں اساں اپݨے موبائل ݙسن، انہاں کول کھڑے ہن 16 پرو میکس، 15 پرو میکس، لیکن جیڑھے میں آکھے نا، او حالے توڑی انہاں آکھے کونی۔ اتوار والی وار تساں چکر لاؤ، تہاکوں، سوری، سوموار والی وار چکر لاؤ، تہاکوں ارینج کروا ݙیسوں۔ اپݨا موبائل میں چیک کروا گھدے، انہاں کول وی آ ویسی سوموار والی وار، آ کے ولا بھائی انہاں ڈیل کر گھنسوں، جیڑھی سچویشن ہوسی تہاکوں وی ݙسا ݙیسوں، جیڑھا وی گھنݨا ہوسی او وی تہاکوں ݙکھا ݙیسوں۔ جو واپس آیا تاں سدھا رضوان میکوں ٹنگی ہے، وہاں کہ یار ہک بندے کوں ڈیوائس ݙیوݨے، نو ون کے ڈیوائس ݙیوݨے، ڈیوائس ݙیوݨ آیا تہاکوں۔ اے سی دا نظام اپݨا۔ اچھا، جگ صاحب ہوݨی ٻیٹھے ہن، انہاں ماشاءاللہ اے سی دا کم شم شروع کر کے سکریپ دا مال گھن کے ولا کوں تیار شیار کر کے ݙو نمبر تے اڳاں وچیندن۔ تساں کہیں بندے گھنݨا ہووے تاں ساݙے نال رابطہ کر سڳدے وے۔ نال زمان بھائی انہاں دے پارٹنر ہن پئے، ماشاءاللہ ہر غلط کم دے وچ انہاں دے نال ہوندے ہن۔ اگر تساں وی ایہو کم کرݨا چاہندے وے تاں جگ نال رابطہ کر سڳدے وے۔ باقی اڄ دا ولاگ کرݨے تھی اینڈ، اگر ساݙا ولاگ چنڳا لڳا ہووے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو، ساݙے نال ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک کے لیے اپݨا بہت سارا خیال رکھیں، دعاؤں میں یاد رکھیں۔ اے سی والی دکان دے وچ ٻیٹھے، لیکن انہاں کوں جیڑھا پکھا لڳا کھڑا ہے، ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے پیا، جیڑھا میکوں لڳدا ہے موٹر سائیکل والی بیٹری تے چلدا رہندا ہے۔ باقی اللہ حافظ۔